بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 48 الذي هو باب قول الله تعالى ولئن أذقناه رحمة منا من بعد ضراء مسته لا يقولن هذا لي تفسير التابعين يمساسلوا تفسير وجنا ايتنا مطابقة الترجمة لكتاب التوحيد السنم ايتنا قال العماد ابن كثير رحمه الله في معنى قول الله تعالى الحافظ ابن كثير في تفسيره دفيت ممتاون انقص سيابرارو ان ترجمه ላይ ያሉትን አንቀጾች የሚመሳሰሉ አንቀጾች ስለሆኑ ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة الزمر الآية 49 إنن أنقص إنن آية سيابرار في معنى هذه الآية لعماد بن كثير عنده بلوات يخبر يناغرال الله سبحانه وتعالى يورى يتناغرنه أن الإنسان سو اللي تنجده الجنسيان بتهون الكافر نو يتفلقبات الإيمان يمنع من هذا في حال الضر تشجر قدات بمياقاتمو صباي يضرع إلى الله عز وجل ودى الله سبحانه وتعالى عندما يتنعنس الله سبحانه وتعالى ينقرنا وينيب إليه ودى الله سبحانه وتعالى إما اللسال أناب معناه تاب ورجع يا أناب مضارع وينيب ويدعوه الله سبحانه وتعالى إما السنة للتارال إلى المنال ثم إذا خوله نعمة منه كذا الله سبحانه وتعالى لذه بارع كسك الله يهنن سقا يستو قزي طغى وبغى يتأمل جنبري الفا وقال من إلاد إنما أوتيته على علم إيه سقاكو يتستين وقت سلالينو ويا الله سبحانه وتعالى إني محقوق مهنين مستحق مهنين سلمياك لخصيصة فيها لا يتسلمن كليلاو مهابرسب لزانو يتستنيه نقر إلال أي لما يعلم الله استحقاقي له لزه سقع مقباتين الله سلاوك أنه يستين ولولا أني عند الله خصيص لما خولني هذا شكرنا يا شباب يا بابا المدي إني الله زند لا يتيالكو بالهم كنورو الله يهنن أيستنيم نبأ قديه عمانكو كالله نو يارن قن فضل الله وإحسانه إنكار يارن الله بفضله وإحسانه أيضا لم يستني إني مقبل لا يتيالكو سويا الله ما أدرقوا لني هنن لازم واجب عليه سبحان الله يهنن إلى في تفسير ابن كثير زيادة قال قتادة على علم عندي على خير عندي من في تفسير ابن كثير زيادة الله تقابلون النسخ قال الله عز وجل الله سبحانه وتعالى يهم بمل سوية لا يسمل سبت من على بل هي فتنة اتشتاق أنت متساته ساقا فتنانات تامسجن أتامسجن فتنانا أنت اندمتلو عيد الله في ابن كثير مع علمنا بذلك فهي فتنة أي ليس الأمر كما زعم بل هي فتنة مالت نقديتشي بل إضرابيات هنا الإضراب نوعان إضراب إبطالي الله إضراب انتقالي الله بلنا هذه من طيب
أي ليس الأمر كما زعم قدّاو إيسوي يندمي موقته أيضا الله بل إنما أنعمنا عليه بهذه النعمة بذلك تقانيا سويون ياتاكمنو لنختبره لنفتنو لنمكرونه فيما أنعمنا عليه فالزاب اتاكمنبت بسطنو زقا لفتنانو من ساتاو أيطيع أم يعصي زقا سنساتاو إنيان يتاززال ويس إنيان يمثال إنيان يونجلال لما مكرنو يهنن يستناو مع علمنا المتقدم بذلك مكرنا አይደለም ደግሞ ይሄን የምናውቀው ከመሞከራችን ጸጋ ከመስጠታችን ሳንፈትነው ራሱ ሙጢዕ ይሆን ዓሲ ኢማወቃችን ጋር ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ዘዕሙን ادعاءን ባጢል ያረገበት ነው بل هي فتنة أي اختبار فتنة مالت اختبار مكارة ولكن أكثرهم لا يعلمون نقدقن بزوهانوش آيوكم من جيل على الله سبحانه وتعالى فلهذا لا لما وقعتشو يقولون ما يقولون ما يقبايهون أبابا لملوتين إلالو ويدعون ما يدعون مموقتوا النقد يموقتالو ميوقوا بيهون يهنن أيلو ما يموقتوا منبار قد قالها الذين من قبلهم كالنسو بفت يالو تولدوكم ينسو عينة سوج كنا أبابال بلواتال أي قد قال هذه المقالة كنا أبابال بلوال وزعم هذا الزعمة هن مقتوان وادعى هذه الدعوة كثير ممن سلف من الأمم كما هذا رسبوت بزوهانوچ يالفوت نزه اندالوت بلوال اندموقتوت موقتوان فما أغنى عنهم ما كانوا يكسبون الزمر على 50 أي فما صح قولهم أبابالاتشو تككل على هنا ولا نفعهم جمعهم نسب سباتشوم التكاماتشوم وما كانوا يكسبون كما قال تعالى مخبرا عن قارون سلا قارون الله سبحانه وتعالى سنقرن اندي على قارون إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين إن قارون كان من قوم موسى فبغى عليه ثمون مثلنا إن قارون ثمنا ولا لم يجب إن قارون كان من قوم موسى فبغى عليه وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة بعد هذا إذ قال له قومه لا تفرح أردوشو سوتشو منالو تأتدست فرحا بطر وأشر وتكبر واستعلاء إن الله لا يحب الفريحين فريحوشين الله سبحانه وتعالى يود منا كما يوداتشو انداتهون يكرات سوتشين የማሳነስ መደሰት አትደሰት ያሉት ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وابتغي فلق فيما آتاك الله بسطه ጸጋ الدار الآخرة መጨረሻይቱን አኺራን ፈልግበት ولا تنس نصيبك من الدنيا كدنيام ድርሻህን حظህን አትርሳ وأحسن كما أحسن الله إليك በጎዋል አላህ Subhanahu Wa Ta'ala በጎ ስለዋለልህ كافتون انجدي تعليليانات قال تشبيهيام لتوند تشلالي الله انداتاقمه بغون دوال الهلو انتم لله باروች احسان بغوال ولا تبغي الفساد في الارض بمريت معبلاشتن اتفلق ان الله لا يحب المفسدين معبلاشون الله سبحانه وتعالى ايودمنا شاهدوا قال ملس من ستة قارون إنما أوتيته على علم عندي تنانت وداوم درس لا أيتنا إن نسقاكو يتستي إنما أوتيته يتسته تنومر على علم عندي እንግዲህ መካሲብ الدنيا ስለማውቅ ነው
ብልህ ስለሆንኩ ነው ወይም አላህ Subhanahu Wa Ta'ala እሱን ክሲስ ስለሆንኩኝ እኔ ለየት ያልኩ ሰውዬ ስለሆንኩ መስጠት ስላለበት ነው የሰጠኝ أولم يعلم أن الله قد أهلك من قبله من القرون من هو أشد منه قوة وأكثر جمعا ولا يسأل عن ذنوبهم المجرمون طيب أيوكم ويوك الله سبحانه وتعالى يتفى مهونه كسو بستفيد كقرون بالبيتوች በኃይል ከሱ የበረቱ የሆኑን ኡማሞች በመሰብሰብም ከሱ የበለጠ የሰበሰቡትን እንዳጠፋ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን አያውቅም ወይ ለነገሩ ጠማሞች ካዳኖች ከወንጀሎቻቸው እኮ አይጠየቁም በወንጀሎቻቸው ይያዛሉ ይቀጣሉ እንጂ አይጠየቁም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ ስለዚህ ቂሳው فيه العبر وفيه المدكر في سورة القصص الله سبحانه وتعالى قصصها في أواخرها قصص كسبا سدست كسبا سمنت إلى ليونظر وقال تعالى እንግዲህ ይሄንን ብለዋል ከሱ በኋላ ያሉትም ተሻባሃት ቁሉቡም ቀድም አያው ላይ ዙመር ላይ የተዘከረውን ብለዋል وقالوا نحن أكثر أموالا وأولادا وما نحن بمعذبين سبع 35 انت እንግዲህ ምን አሉ እኛ አሉ نحن أكثر أموالا ከገንዘቦች በኩል በጣም ብዙ ገንዘቦች አሉን وأولادا በተሚዝነት እየተዓጠፈ ከልጆችም በስተኩል በጣም ብዙ ልጆች አሉን وما نحن بمعذبين እንግዲህ ዱንያ እና አኺራን እኮ ያ ሸባብ አኺራን በዱንያ ይቀይሳሉ ጃሂሎች ስለሆኑ እዚህ ዱንያ ላይ ብዙ ንብረት ሰጥቶናል ብዙ ልጆች ሰጥቶናል እዛም ብንመለስ على سبيل الفرض والتقدير አይቀጣንም አላህ Subhanahu Wa Ta'ala እኛን አይቀጣንም መልሱ ምንድነው የሚለው وما اموالكم ولا اولادكم بالتي تقربكم عندنا زلفا ንብረቶቻችሁ ልጆቻችሁ ወደኛ ማቃረብን አያቃርቧችሁም الا من امن وعمل صالحا فاولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይመልስባቸዋል እና ስለዚህ ተርጀማ ሙጣበቀቱሁ ለኪታብ التوحيد كتاب التوحيد ያመጡበት ምክንያት አለፈው ደርስ ላይ እንዳብራራ ነው በሁለት መልኩ ነው ሙጣበቃ ያለው ለው እንግዲህ ሁለት አያ صاحب المتن አምጥተዋል دليل من الكتاب والى الدليل من السنه ሊያስገቡን ነው قال المصنف رحمه الله تعالى وعن أبي هريرة رضي الله عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول إن 3 من بني إسرائيل أبرص وأقرع وأعمى فأراد الله أن يبتليهم فأيت عليه الله نسخة لا يلتم فأراد فهل ما له إلا ما جبر كل ما له طيب فهنا نقول إن خبر يلي محذوف ነው فبللتበት نسخه اراد الله ان خبر ነው እየፈሰርነው እንሄዳለን ነው አማ ሐዲሱ ረጅም ስለሆነ في الصحيحين بفضل الله አልፏል እንግዲህ አሁን ላለንበት ባብ ደሊል የሚሆን من السنه የነዚህን የሶስት ሰዎች ቂሷ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لقد كان في قصصهم عبرة لأولي الألباب صلى الله سبحانه وتعالى لصحابوቻቸው ቀሰሱ من إلى الله أبو هريرة رضي الله عنه حديثه متفق عليه وهنا حديث ነው የአላህን መላእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰምቻለሁ يقول حال كونه قائلا ይሄንን የሚሉ ሲሆን إن 3 ሰዎች من بني إسرائيل كإسرائيل ዝርዮች እስራኤል እንግዲህ የያዕቆብ ምንድነው ብለናል ለቀብ ነው ስለዚህ ከሳቸው ዝርዮች አብራሷ አንደኛው አብራስ ነው አሉ ይሄ እንግዲህ من الامراض المستعصيه መድኃኒት የለውም حتى لا ለምን ያሸባ እንዳይጨምር እንግዲህ ብዙ ደርሰናል
ይላሉ ያሁን አጥባዎች የሚያድን የላቸው ምንም ያደርጋላቸው ተብሏል الذي توصلوا اليه ከጉራቸው ከምናቸው ጋር እንዳይጨምር አለበት ማቆም ስለይ ደርሰዋል ይባላል والله اعلم እንዳይጨምር እንግዲህ ኢሳ አለይሂ ሰላም من معجزاته كان يبرئ الأكمه والأبرص እንግዲህ አዳጋች ነገር ነው ማንንም አይችለውም لكن لنبي من انبيائه الله سبحانه وتعالى لعيسى من معجزاته من ሰጥቷቸዋል ከዚህ በሽታ ያድኑ ነበር الله سبحانه وتعالى ከሰጣቸው ሙዕጂዛዎች طيب ስለዚህ አንደኛው አብረስ ነው አሉ ይሄ ለምጥ ያለበት ሁለተኛው واقرع ይሄ መላጣ ጸጉር የለውም ሶስተኛው واعمى አይነ ስውር ሶስት ነበሩ እነዚህ فاراد الله ان يبتليهم نين ሶስት ሰዎች አላህ ሊሞክራቸው ሊፈትናቸው الله لا يسأل عما يفعلهم يسألون الله ባሮችን መሞከር ይችላል አንተ الله سبحانه وتعالى መሞከር አትችልም እና الله سبحانه وتعالى ሊፈትናቸው فبعث الله إليهم ملكا في سورة البشر كما يدل ما بعده وده ሶስቱ ሰዎች ملك لاك فأتى الأبرص وده أبرص مطانا يا ملك فقال انده لو لسو أي شيء أحب إليك كل ነገር ወደ አንተ በጣም ተወዳጅ ነገር ምን ነገር አለ በጣም የምትወደው ምንድነው አለው قال لون حسن وجلد حسن دي خبر لمبتدئ محذوف ነው سؤال ላይ ስለመጣ اي شيء احب اليك احب شيء الي لون حسن ከጠየከኝማ በጣም ወደኔ ተወዳጁ ጥሩ የሆነ ለውን ፈልጋለሁ የሚያምሩ ቢሆነ እንግዲህ ለውን ብቻ እኮ አላለም ስለዚህ ጥያቄውም ላይ ሁለቱ ላይ ችግር አለ እዛኛው ላይ ደግሞ ሲመጣ እንደምናየው ጥያቄውም ላይ ማሻአላህ ነው አዕማ እና መፈልገው ጥሩ የሆነ መልክ ጥሩ የሆነ ቆዳ جلد حسن اي ناعم وطري ويذهب عني الذي قد قذرني الناس به كان ሊወገድልኝ ነው መፈልገው ሰዎች በጣም ያስጠያሚ አድርገው ያዩኝ ነው እየተጸየፉኝ ነው እነዚህ ሰዎችን የሚጸየፉብኝ ይሄ በረስ ከኔ እንዲወገድልኝ እንዲከላልኝ አስነው መወደው ሚል መልስ ሰጣ قال فمسحه እንግዲህ መለክ እኮ ነው አላህ አዝወት ነው አላህ ልኮት አበሰው በእጁ እንደዚህ ብስ ሲያረጋው فذهب عنه قدره ያ የሚሰው ቀሻሻው ይሄ የሚያስቀይመው የሚያስጠላው መልክ እሱ ተወገደለት بمجرد مسحه كما تدل الفاء عليه فأعطي لونا حسنا وجلدا حسنا يفلقوا እንግዲህ መወደው ይሄንን ነው ብሏል ብስ ሲያረጋው ያ በረስ ተወገደ ጥሩ የሆነ መልክ ተሰጠ ጥሩ የሆነ ቆዳ ተሰጠ قال ከዛ በኋላ አልመለኩ አሁን የቃለ የፋዒሉ በሚሩ የሚመለሰው ወደማ አዩ المال احب اليك ከገንዘብስ ወደ አንተ በጣም ተወዳጁ ምን ገንዘብ ነው የምትወደው በጣም قال الإبل أو البقر شك إسحاق هذا من تورعه ومن احتياطاته والراجح أنه الإبل بعيرا سلم له حلالا بعير يا شباب كبقر ساهون كمن ديننا كإبل سلاهنا الرواية لا احتياطنا ونجي لأن يالوت راجحوا من ديننا له إبل نوبلو ملس أحب الأموال إلي الإبل
ግመሎች ናቸው በጣም የምወደው እንግዲህ ሑምሩና طيب على كل الاحوال السنه አለ فاعطي ناقه عشراء ተሰጠው ናቃ ማለት ሴት ግመል عشراء ማለት ደግሞ እርጉዝ የሆነች وتجمع على العشاء اذا العشار عطلت ذلك الله سبحانه وتعالى في التكوين እንግዲህ عشراء ማለት اصل اللغه እቺ ግመል አርግዛ 10ኛው ወር የገባ ብዙ ነው የሚያረግዙት ያሸባብ ግመሎች አመት ያረግዛሉ ይባላል ስንተኛው ወር የገባ ማለት ነው 10ኛው ወሯን የያዘች اصل اللغه ይሄ ነው ويستعملونه للحامل مطلقا እርጉዝ ለሆነች ግመል 10ኛዋን ባደርስም ብደርስም አንዳንድ ጊዜ عشراء ይላሉ አስሉ ግን 10ኛው ወር የገባ ያረገዘች ግመል ተሰጠው فقال الملك بارك الله لك فيها جمله ظاهره انه دعائيه الله يرضى الله አለው እና ሄደ قال النبي صلى الله عليه وسلم فاتى الاقرع እንደገና ደግሞ በሁለተኛ ደረጃ አንን መላጣውን ሰውዬ እሱ ዘንድ መጣ فقال اي شيء احب اليك ጠየቀው ከነገር ሁሉ ወደ አንተ ተወዳጁ ምንድን ነገር ነው قال شعر حسن ويذهب عني الذي قد كثرني الناس به እኔማ ወደኔ ተወዳጅ ከጠየቀኝ ጸጉር ብቻ አላለም ጸጉር ሆኖ በጣም የሚያምር ጸጉር ነው የምመኘው የምወደው ይሄ ሰዎች እንግዲህ የተጸየፉኝ ነው መላጣ በመሆኔ እሱ እንዲወገድልኝ እንዲጠፋልኝ ወዳለሁ فمسحه فذهب عنه قدره هنا بس አረገው መለኩ ያ እንግዲህ ሰዎች ሲያንቋሽሹበት የነበረው መላጣ ጠባሳው ተወገደለት واعطي شعرا حسنا እንደለመነው ጥሩ ጸጉር ተሰጠው فقال الملك اي المال احب اليك ከገንዘቦች ደግሞ ተወዳጁ ምን አይነት ገንዘብ ነው የምትወደው قال البقر او الابل አሁንም እንግዲህ ሸከ ቅድሙ ሰውዬ ነው والراجح هنا البقر كبت على فاعطي بقره حامله لام ተሰጠችው ያቺ ላሚቱ ምን የሆነች እርጉዝ እንግዲህ حامل يا شباب አውሷፎች ሴትና ወንድን የሚያካትቱ አውሷፎች ከሆኑ ታ ያስፈልጋቸዋል ና አሁን ቂያም ለምሳሌ ቃይም ብትል ወንድም ይቆማል ሴትም ትቆማለች ስለዚህ ምን ማለት አለበት ረጁሉን ቃይሙን ወምራአቱን ቃይመቱን حامل حائض ከሆነ ግን الرجل لا يحيض ولا يحمل አያረግዝም እኮ ወንድ ስለዚህ ወስፉ የሚሆነው ምንድነው ቢላ ታይዋል امرأة حائض وامرأة حامل وامرأة مرضع وامرأة طالق አሁን ሴቶች ይፈታሉ ይባላል ይሄ ያ ሸባብ አክሰ ሸሪዓ ሴት አትፈታ ሴት በእጇ ጧላቅ የለም የሚፈታው ማን ነው ወንድ ነው የሚፈታው ስለዚህ ጧሊቅ ማለት የተፈታች ሴት ማለት ነው ታያስፈልጋትም ወንድ ይፈታል እንጂ ብዙ ሲፋቶች አሉ ስለዚህ በቀራተን حاملا እርጉዝ የሆነ ሴት ከብት ተሰጠው فقال بارك الله لك فيها تراباله ብሎ ሄደ فاتى الاعمى አሁንም እንግዲህ ወደ አዕማው መጣ ይሄ መልአክ ሶስተኛው እሱ ነው فقال اي شيء احب اليك ጠየቀው ያንን አዕማው ወደንተ ተወዳጅ ነገር ምንድነው የምትወደው قال ان يرد الله علي بصري فابصر به الناس يسوي يا شباب እንግዲህ የሚያምር አይን ምናምን ይሆን አላለም አይኔን አላህ መልሶልኝ ሰዎችን ማየት ነው የምፈልገው ያላህ ባሮች እኮ ለማናቸው ላይ ራሱ متواضعዎች ናቸው ያ شباب موسى مع انه كلم الله ومن اولي العزم
واحلل عقدة من لساني ነው የሚሉ يفقه قولي ይሄን عقدውን እኮ እንዳለ አንሳው አላሉ ሰዎችን ማስረዳት እንዲችል እዚህ መላሴ ላይ ትንሽ عقدة አለች ከሷ ትንሽ ፈታ አርግልኝ حاجው ከወጣ شباب ሌላ ይሄም ምን አለ እነዛ እኮ ያሉት ያኛው لونا حسنا وجلدا حسنا ይሄኛውም شعرا حسنا ይሄኛው ግን አላህ አይነን ሊመልስልኝ በዛ ባይኔ ሰዎችን ላይበት ዘንዳ ካየ خلاص فمسحه فرد الله اليه بصره يا ملك እንግዲህ ብስ አረጋው አላህ አዞት ነው ያንን ሰው የሚያይበታይን አላህ Subhanahu Wa Ta'ala መለሰለት قال الملك فأي المال أحب إليك ከገንዘብ ወደ አንተ በጣም ተወዳጁ ምንድነው قال الغنم ዝም ላይ እንግዲህ من عباد الله الصالحين والمتواضعين መሆኑ ይመራል سكينة والوقار في الغنم ነው ብለዋል ነብያችን صلى الله عليه وسلم اما اهل الابقار واهل الابل በጣም መሻኪል አለ እነሱ ዘንድ ስለዚህ እኔም ምፈልገው غنم ነው فاعطي شاة والدا እንግዲህ ዋሊደን ቅድም እንዳልነው ሐሚለን እንዳለው መውለዷ የቀረበች እርጉዝ የሆነ ፍየል ተሰጠው እንግዲህ አንድ ነገር ያጀባው ቦታው ጊዜው ከቀረበ ባይሆን እንኳን ዋሊድ ማለት እኮ በዛሂሩ በሐቂቃው ከህን የወለደች ማለት ነበር ግን አሁን ምን ፈስረው ምን ብለን ነው ለመውለድ የቀረበች መንቀሩ በይለሽ ይወጣ حكمه ይባላል ስለዚህ ለመውለድ የቀረበች እርጉዝ የሆነች ፍየል ተሰጠችው فانتج هذان وولد هذا እንግዲህ እንቲጀ ለኢብልና ለበቀር እንደዛ ነው የሚጠቀሙት እነዛ ናቃ የተሰጠውና በቀራ የተሰጠው ሰዎች እነሱ አዋለዱ እነዛ ግመላቸውንና ከብታቸውን ተራባላቸው وولد هذا ይሄም እንግዲህ ፍየሉን አራባ ተዋለደችለት فكان لهذا واد من الإبل እንግዲህ በስመ الاشاره القريب اشاره አረጉ ይቻላል لذلك ነበር እንግዲህ አብዓድ ስለሆነ وهو الابرص ከግመል እንግዲህ አንድ ዋዲ ማለት አንድ ሙራህ ባንድ አካባቢ የሚሰማራ ራሱን የቻለ የግመል መንጋ በዛና ተሰጠው ولهذا واد من البقر ለሁለተኛው ደግሞ ለአቅራው አንድ ሸለቆ አንድ ሜዳ ከብቶች ኖሩት ولهذا واد من الغنم لذهኛው ለሶስተኛው ለአዕማውም كذلك مراح كامل من الغنم هنا قال أي النبي صلى الله عليه وسلم ثم إنه أتى الأبرص في صورته وهيئته يا ملك እንግዲህ ግመል ያራባ ባለ ግመል ባለ ሀብት ሆኖ የሚያምር ሆኖ ጅልዱ ናዒም ጠሪይ ሆኖ ያለፈው መሸቃ ተረስቶ እንደገና በዛው በነበረበት ሱራ እንግዲህ ሱራ ሃይአ ይለያያሉ ሱራ ማለት ፊል ጅስሚ ይላል የጅስማችን ኺልቃችን ላይ ያለ ሱራ ይባላል ሃይአ ተቀጠላው አለባበስ ያንተ ፕሮቶኮል እሱ ሃይአ ይባላል በዛው በፊቱ በሰውየው ሱራና በሰውየው ሃይአ መጣ መለኩ فقال متانا من هذا رجل مسكين አሁንም ለተጣለ مبتدا خبر ነው رجل انا ማለት ነው انا رجل مسكين እኔ እንግዲህ بصوره الانسان እኮ ነው አለዛ بصورته الحقيقيه ملائكه ከመጣ ማን ያየዋል ማንስ ይችላል ስለዚህ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ሰጥቷቸዋል በአላህ ፍቃድና በአላህ ትእዛዝ ነው ባይሆን የተሸከሉን لكن ليس بارادتهم الله سبحانه وتعالى ሲሻ الله በሰው ሱራ መሸከል ስለሚችሉ الله ሲፈቅድላቸው በዛ በሱራውና በሃይአው መጣና እኔ ምስኪን ሰውየነኝ ለብትላ ነው እንግዲህ ወابن سبيل مسافر ነኝ ጉዞኛ قد انقطعت بالحبال في سفري በዚህ በጉዞዬ ላይ
أسباب السفر يا حبل جمعنا نقولي بصوستي ورال بلاوال أهون يقرأت حبال نو يا حبل جمع حبل نقولي سبب نو من جمروج شي تقارطوا بين سفر سواجر وتتشيك الرو حبال كان حيال الليل قالوا في بعض النسخ جمع حيلتي بلهاتي باتقالا علق بين حيلا جمعنا حيال عندنا نسخة في بعض روايات أو نسخ البخاري جبال من نسخة اللبلوال جمع جبلي هذا في سفري هذا الزهق زعلاي مكنايتوج وي بلهاتوج وي تراراوج تقارطوا بي فلا بلاغ لي اليوم لن مدرس لن معهن زاري إلا بالله ثم بك شوف العبارة هنا من باب راسنا يجعلك بلن ولا يخفى ما فيه من تحقيق التوحيد لاستعماله ثم التي للترتيب والمهلة والتعقيب وبك العالم الزام أجري مدرس بتي يلني مزاري بالله إننا كذا دقمك الله بهالا بانت سبب نجي سلسل بايت بالله لا يالتشون با إلا بالله إيجادا وإمدادا نلال ثم بك بايت سببا وإسعادا أنت سبب بتهوننجنا أنت يشالكون أكم يفكدون يهال بتاقزن نجيك الله بهالا أسألك بالذي أعطاك اللون الحسن والجلد الحسن بزع إنم يعمر ملك إنم يعمر قدا بس التهجيت علمنا الله والمال نبرتنم بس التهجيت بعيرا مفعول ثاني وهن عند جمل اتأيقها الله قال እንግዲህ በዚህ ቀሪና የመጀመሪያው ሰውዬ አብረሱ የተሰጠው ምንድነው ይያልን ግመል ኢቢል የሚለው ነው አርጀሁ لاحتياط لتورع ነው ኢቢል الإبل أو البقر على راوي إسحاق بن عبد الله أحد رواتي هذا الحديث أتبلغ به في سفري زندالكم እንግዲህ መንገድ ተቋርጦብኝ ነው አገሬ መድረሻ አንድ ግመል እንድሰጠኝ በዛ በአላህ ጠይቃለሁ ብሎ ጠየቀው ያንን አብረሱ فقال الابرص አብረሱ ምን አለ الحقوق كثيرة አንተ ብቻ እኮ አይደለም ይሄ ግመሉ መብዛቱን አትይ ይሄ ሜዳ ሞልቶ ስታየው ሐቆች ደግሞ ከግመሎች በላይ ናቸው እነዚህ ግመሎች حقوقን አይሸፍኑም ብዙ መስለው ነው በጣም ብዙ ሐቅ አለብኝ ቀዳዳው ብዙ ነው ቀዳዳው አልተዘጋም አብናው ዱንያ እንደዚህ ናቸው نسأل الله لا يجعلنا منه አይታዩም እኮ አሁንም ያሉ ሰዎች አጀብ የራሳቸው ንብረት والله አይታያቸው ሐቅ አትጥሩ ሐቅ መውደድ ጥሩ ነው ይዞ እዚህም አለው የሱ ነው እዚህም አለው የሱ ነው እዚህም አለው አንተ መስጊድ ከምትውለው ደረሳ በላይ يشكو من المعيشة من ضيق المعيشة وغلاء المعيشة إنه والله نحمد الله في نعمة ورغد عيش طوماتنا نادرنا الناكم الحمد لله راقوتاتنا ندنا الناكم إيسو سنت يالو يزسوي تلميذ الحقوق كثير الحقوق كثيرة أنت بتشاكو አይደለም لا أنت عند جمل مستت مالت ፕሮግራሙን رأسا على عقب يقلبابتብኛል አልሰጥማ والعياذ بالله ይሄን ሻሂዳችን የሚያሸባ طيب فقال الملك ضمير قال يعود الى الملك እንግዲህ ሲዘጋው በሩን ምን አለው ከአንي اعرفك በተሽቢህ እንግዲህ አሪፉ ላይ ነው የገባችው خبሯ ሙሽተቅ ከሆነ ለተህቂቅናት ከአነ ይላል ጃሚድ ከሆነ ከአነ ዘይደን አሰዱን ለተሽቢህናት ይላል ዘላይ ሙሽተቅ ስለሆነ ለተሽቢህ ሳትወል ለምንድናት ነው የሚሉት ለተህቂቅና በዛሂሩ በለፍዝ እንኳን ከአነን ተጠቅሞ እንትን ቢለው እንደሚያውቀው እርግጠኛ እየሆነ ነው እኔ አውቃለሁ አንተን አለም ተኩን አብረሰ ለምጥራማ ሰው ያልነበርክም ወይ
يقذرك الناس سوت ميزيفو قذره يقذره እንግዲህ من الباب الرابع قذرني ማዲውን አሳልፈናል يقذሩ ነው بفتح الذال من قال سوت ميزيفو ማህበረሰቡ ውስጥ መንቡዝ የሆንክ ሰው የማይቀርብህ አባለ ለምጣ አልነበርክም ወይ ነህ ነው ይሄ شباب الاستفهام تقرير ألم نشرح لك ማለት ምን ማለት ነው شباب شرحنا لك صدرك يم ነበርክ እንደዛ አልነበርክም ወይ ነህ فقيرا فأعطاك الله المال دها አልነበርክም ወይ ነበር አላህ አይደለ ይሄን ገንዘብ የሰጠህ ይሄን አንድ ዋዲ ኢብል የሰጠህ አላህ አይደል فقال አሁንም ግግም በዛው ላይ انما ورثت هذا المال كابرا عن كابر ይሄ ነው ተርጀማ ይሄን ማገንዘብ አንተ كابرا عن كابر ወርሸው ነው ስለዚህ كابرا የተነሰበበት بنزع الخافض ነው ይላል እንግዲህ كابر حسي ሊሆን ይችላል الكبر معنويም ሊሆን ይችላል ሁለቱንም ያካትታል ሐዲስ እንግዲህ كابرን ማለት እንግዲህ አባት መቼም ከልጁ ይበልጣል በርሜም ይበልጠኝ አባት አለ ከሱ ወርሼ ነው አባቴም ከሱም ይበልጠው አባቱ አለ እዛ እየተወራረስንኛ የሀብታሞች ዘርነን ምንድነው የምታወራው አንተ ነው የሚለው መለክ ፈተና ላይ መሆኑን እኮ አላወቅ ወይ ደግሞ ካቢር ማለት ሸሪፍ ማለት ነው እኛ የአሽራፎች ዘሮች ነን የታወቅን ነን ማንንም ጠይቅ ስለዚህ ሸሪፈን عن ሸሪፍ ወርሼው ነው ገንዘቡን قال إن كنت كاذبا فصيرك الله إلى ما كنت ውሸቱን መሆኑን እኮ ያውቃል ያሸው ውሸትክን ከሆነስ ምን ያርጋሃል ወይ መለክ ወደ ነበርክበት አላህ ይመልስህ ያ እንግዲህ ዱዓ ጁምላ ዱዓኢያ ودعاء الملك ምንድነው ነው ምን ላይ ያሸባ مستجاب فصار الى ما كان طيب قال واتى الاقرع قال هنا النبي صلى الله عليه وسلم يعني ملاጣውን ሰውዬ ደግሞ መጣው في صورته وهيئته قدم فسرنا والسران الحياة فقال له لزل اقرع من على ملكه مثل ما قال لهذا لذاك نبر يچالال እንግዲህ اسم الاشاره قريب لبعيد بعيد لقريب يچالال ብለን ለዛ ለአብረሱ እንዳለው አይነት አለው ورد عليه مثل ما رد عليه አሁንም ይሄ አቅራው በዚህ በመለኩ ላይ ያ አብረሱ የመለሰውን አይነት መልስ ሰጠ اختصارا ነው እንግዲህ እንደሚባል መልሳቸው የሁለቱ አንድ ሆነ فقال ملك من على إن كنت كاذبا فصيرك الله إلى ما كنت وشتام كونك ودنبركبت الله يملس አሁንም እንግዲህ ዱዓው ወዱዓው المستجاب الملكي ምንድነው ነው ምን فتح الباري ካላችሁ ታያላችሁ ሌሎችም ሙስሊምም ላይ አለ የተባለ ነው شروح مسلم ሰዓት ስለለን قال فأتى الأعمى في صورته وهيئاته ሶስተኛው እንግዲህ አዕማ ነው በዛው በፊተኛው ሱራውና ሃይአው ወደሱ መጣ መለኩ فقال لأعمى من على ملكه قال هو ወደ መለኩ ነው رجل مسكين وابن سبيل قد انقطعت به الحبال في سفري قدموا له هذا امتطال له الله እንግዲህ تصرف من الرواة او تنويع في التعبير እኔ ደሃ ሰውዬ ነኝ መንገደኛ ابن سبيل ነኝ መንገድ ተቋርጦብኝ ነው እና ከዚህ ከንብረትህ እንግዲህ ስጠኝ ሌላውን فلا بلاغ لي اليوم ለኔ መድረስ ወደ አገሬ የለኝም إلا بالله ثم بك መጀመሪያ እንግዲህ በአላህ ከዛ ደግሞ ባንተ ሰበብ እንጂ ወደ አገሬ መድረስ የለኝም ችኮላም ተባለው ናፊያ ለልጅንስ ናት بلاغ سمع هنا المركب معها تركيبه 15 في محل النصب لي خبر يهانا أسألك بالذي رد عليك بصرك عينهن بملس اللقيت لمنها الله شاة مفعول ثاني عندي تفيل لمنها الله أتبلغ بها في سفري بس بسفري انقدي ذا قريب مدرسبات كذاهم كما يوفيلوች አንዷን እንድሰጠኝ ለምንሃል فقال እንግዲህ አረሳም አስታወሰ እናስታውስ
ናስታውስ ብለናል ያ ሸባብ ትናንት ከትናንት ወዳ የነበርክበትን አትርሳ ትናንት ማን እንደሆንክ አትርሳ ዛሬ ስላገኘ የትናንቱን ከረሳ አላህ Subhanahu Wa Ta'ala በሐቂቃ ያስረሳሃል የነበርክበትን ዛሬ ነገ እንደ ትናንቱ ያረጋል ስለዚህ ይሄ ሰውዬ አረሳ አላህ እንደዛ ነው ሱሐቦችን ሚላቸው ወዝኩሩ اذا انتم قليل مستضعفون في الارض تخافون ان يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات ليه لعلكم تشكرون الله يوالله ولتا الله سبحانه وتعالى ملوكوች ኮነን ያሸባብ አንተ ቤት ሰጥቶ ምሽት ሰጥቶ ልጆች ሰጥቶ አፊያ ሰጥቶ قبل هذا እስልምና ኢማን ሰጥቶ الله ኒዕማ ውስጥ እየተጎናጸፍን የአላህ ኒዕማ انما اوتيته على علم عندي ولا الله እንኳን ማስጠጋት እንዴት ያቀተናል الله سبحانه وتعالى ነው የሰጠኝ አልহামዱሊላህ ለአላህ ባሮች መስጠት በቻልከው በመላስህ ማመስገን በቀልብህ اعتراف ካረክ በኋላ ስለዚህ ይሄ ሰውዬ ይሄን አደረገ أركان الشكر ثلاثة وجدت في هذا الأعمى بأعمى تجيتالج قالوا قول المفيد ያለው ሰው ያ من على فقال قد كنت أعمى እኔ አይነ ስውር ነበር فرد الله إلي بصري عينين ودني ملسلኝ ጌታዬ አላህ ነው فخذ ما شئت ودع ما شئت من عند ፍየል ትላለህ የአላህ ኒዕማ ነው የፈለከውን ውሰድ ያልፈለከውን ታው እንግዲህ እንደዚህ እንኳን ማለት ቢያቀተን ያሸባብ ምስኪን በር መጥቶ የቆፈቆፈ ተራፊ ምግብ ካለ ያለ አንተ ሌላ ሰው ነው ብለህ ክፍት አርጋ አይተ እሱ መሆኑን ስታይ በር በኃይለኛው መዝጋት ይዝሰው የነዛ ያአብረሱና ያአቅራው ሐለት ነው እቤት ድረስ መጥቶ አልহামዱሊላህ እንኳንም ይሄን ሰውዬ ሳያረገኝ ተለማኝ ያረገኝ ብለህ ካለ ነገር ትንሽም ብትሆን መስጠት ወለው ቢዝል في المحرق እኮ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚሉት ለማኝ ከመጣ የማይበላው የፍየሊቱ ግር የተቃጠለ ሸዋና እንኳን ቢሆን ሰጣችሁ እንጂ እንዳትመልሱት ይላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤታችን ስንት አለ እስራፍ እናረጋለን ልብስ ስንት አለ ማታውቀው ቁጥሩን ምስኪን መጥቶ ሲለምን የለም ስለዚህ ያሸባብ ምን ቀራውን ካልሰራንበት በረካ ይሆንልን አውቀን ደህና አርገን ስንሰራ እንደገና ስናስተላልፈው علم የሚወራረሰው እንደዚህ ይያል ስለዚህ እኔ አማ ነበርኩ ስለራሴ እንኳን ምናቅ ሌሊውን ቀን አላቀም አላህ መለሰልኝና ይሄንን ሁሉ መታየውን ፍየል ሰጠኝ ይሄ አላህ የሰጠኝ ኒዕማ ነው የፈለከውን ያደርሰኛል ምትለውን ውሰድ ሌላውን ደግሞ ይበቃኛል ያልከውን ተው طيب فوالله لا الملو لا أجهدك اليوم بشيء أخذته لله لا الله بله بيازكو ነገር እኔ ማስቸግርህ ነገር የለኝም لا أجهدك ማለት لا أشق عليك ይፈስራሉ አንዳንድ ከሊማቶችን አላስቸግርህም ለአላህ ብለህ ወሰርክ ብዬ ማስቸግርህ ነገር ምንም የለኝም ይበቃኛል ያልከውን መውሰድ አለብህ فقال امسك مالك መለኩ ምን አለው ለዚህ ሰውዬ ገንዘብህን ያዝ መለክ ያ ሸባብ ፍየል ምን ይሆነዋል ግመል ምን ይሆነዋል ከብት ምን ይሆነዋል መላእክት አይበሉም አይጠጡም እኮ لا اكل لا شرب ولا نوم له غذاءቸው ምንድነው ያ ሸባብ ሰብህ የተባለ ይሰብህ ስጁድ አርግ የተባለ ስጁድ ያረጋል እንደዛ ነው የሚኖሩት ምግብ መጠጥ የሚባል ነገር የለም መላእክቶች ዘንድ ስለዚህ ይሄ ከአላህ Subhanahu Wa Ta'ala የመጣ ምንድነው ፈተና ስለዚህ ሁለቱ ፈተና ወደቁ ይሄኛው ሰውዬ ምን ሆነ ፈተና አለፈ ስለዚህ الحديث فيه عبر كثيرة በጣም ብዙ عبሮች አሉ بعضها أتى بها صاحب القول المفيد الشيخ ابن عثيمين رحمه الله قبل هذا الحديث وبعد هذا الحديث ስለዚህ እሱንም ተሰፍህ ማድረግ አለብን እዚህም ኢሻራ ያረጋሉ عبر እንዳለ ምን አለ ገንዘብህን ያዝ فإنما ابتليتم ነገሩን ሲነግረው እናንተ ሶስታችሁ እኮ እየተሞከራችሁ እየተፈተናችሁ ነው ተፈተናችሁ فقد رضي الله عنك وسخط على صاحبيك ሶስታችሁም ተፈተናችሁ አላህ ካንተ ወዷል ፈተና አልፈሃል እነዛን ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala
ጠላባቸው አሁን እንዳየነው እንግዲህ إحدى روايات الصحيحين ነው مبني للفاعل ሆኖ فاعل متو في بعض روايات مسلم فقد رضي عنك وسخط على صاحبيك بالبناء للمفعول معل ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ካንተ ወዶልሃል እነዛ ደግሞ የአላህን ኒዕማ የካዱ ኢንካር ያደረጉ አላህ ጠላባቸው ከነሱ ብሎ ቂሷቸው ማዕሩፍ ስለሆነ ይሄንን ነግሮት መለኩ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ መደበለት ቦታ ሄደ أخرجاه إلى المصنف رحمه الله هذا الالف يعود إلى البخاري ومسلم بخاري እና ሙስሊም ላይ ይሄ ሐዲስ ተዘግቦ ይገኛል እና ለባቡም መስካሪ دليل شاهد የሆነ ሐዲስ ነው ቡኻሪ ሁለት ቁጥር ጠቅሰዋል እንታያላችሁ 3464ኛ የመጀመሪያ ቁጥር 6653ኛ ሁለተኛ ቁጥር في صحيح الامام البخاري وفي صحيح مسلم አንድ ቁጥር ነው 2964ኛ ሐዲስ ስለዚህ استزاده የፈለገ فوائد الحديث የፈለገ ያወራሩን መልኩ ማወቅ እንግዲህ صاحب الفتح የጻፉት አለ እሱ ይታያል ሼክ النووي رحمه الله ተቀስ ያደረጉ ይሆናል እነሱን ሸርሖችም استزاده የፈለገ ያያል طيب بعد مفردات مسلم الحديث ሲያብራሩልን اخرجه ያለውን በመጀመሪያ ደረጃ البخاري ومسلم ضمير الف ضمير الاثنين ወደ ቡኻሪና ወደ ሙስሊም ይመለሳል እንግዲህ اخرجاه ስንል የአሊፉ የፊዕሉ ፋኢል ነው የሚባለው محله الرفع ضمير እንግዲህ وكل مضمر له البناء يجب ነው مبني ነው محل رفع ስለሆነ እቺ አይ ተፍሲሪያ ደግሞ ሙፈሲሩን ሙፈሰሩ እንደሆነ ስለምታረገው አይል ቡኻሪዩ ወሙስሊም والناقة العشراء بضم العين وفتح الشين وبالمد فعلاء هي الحامل እንግዲህ ይሄን አረብ اصل اللغة التي دخلت في شهرها العاشر ነው فيما بعد باستعمال بعرف مطلق الحامل نارقوال በዛ እንግዲህ باستعماله يفسروا ይሆናል الشيخ عبد الرحمن قوله انتج وفي رواية فنتج معناه تولى نتاجها የወለደች እንግዲህ አዋለዳት ማለት ነው والناتج للناقة ግመል የሚያዋልድ እንግዲህ ናቲጅ ይባላል كالقابلة للمرأة ሰው ከሆነ እንግዲህ ሰው የምታዋልድ ቃቢላ ትባላለች አዋላጅ የነርሶቹ ምናምኖቹ አሁን ነርስ ምናምን ይሏቸው ለልሙይ ቃቢላ ትባላለች እሷ ለሐይዋን ከሆነ ለበቀር ለኢቢል ከሆነ ናቲጅ ይባላል طيب وقوله ولد هذا هو بتشديد اللام أي تولى ولادتها ستولد እንግዲህ ማዋለድን ተሾመ ማለት ነው وبمعنى انتج في الناقة فالمولد والناتج والقابلة بمعنى واحد እንግዲህ እነዚህ ሶስት ለፍዞች المولد الناتج القابلة ሁሉም አዋላጆች ማለት ነው በአንድ ማዕና ናቸው لكن هذا للحيوان وذلك لغيره نوم يهنو እንግዲህ ቃቢላ ለሰው ناتج للبقر والإبل مولد ደግሞ للشاه أو الغنم وقوله انقطعت به الحبال هو بالحاء المهملة والباء الموحدة أي الأسباب ምክንያቶች ተቋርጠውብኛል ማለቱ ነው እንግዲህ በአንድ ሲጋ ብቻ ضبطت ሌሎች ያሉት ሹራሖች በሶስቱም ጥሩቅ ተወርቷል حبال حيال جبال في بعض روايات في النسخ الصحيحين صوستم على قوله لا أجهدك معناه لا أشق عليك في رد شيء تأخذه እንግዲህ ለኔ ከኔ መውሰድ የፈለከው ነገር መልስ በማለት አላስቸገረህም አው ተጥሉበሁ من مالي ወይ ከገንዘቤ እንግዲህ በፈለከው ነገር እንቢ በማለት አንተን አላስቸገረህም ማለት ነው لا أجهدك ማለት ذكره النووي ይህንን ማዕና
نووي ذكره تعال في شرحه المنهاج አላቸው شرح صحيح مسلم بن الحجاج ስለዚህ እሱን منهاجاቸውንም ማየት አለብን ነው የምንለው ሰዓት ሳንጨርስ ደረሰ إن شاء الله في درسنا المقبل نتم الباب نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين